رکھی ہوئی۔ برباد تھی۔ اے تیں آکھیا نا توں میٹرک دے امتحان وچ پاس تھی ویسیں، تیں میں موبائل گھن ݙیساں۔ موبائل گھن ݙیساں آکھیا تاں ہم، تے پاس تھی ڳیا۔ تھی نہ ڳئے، ویکھاں ویکھ۔ میں تاں سور مارے نظر نہیں ݙکھی نا۔ سچ تے پاس تھی ڳیا؟ ہاں، ݙسیندا نہیں پیا۔ کتنے نمبر آئے؟ 900۔ 900 نمبر آیا۔ مبارک ہووے، مبارک ہووے ٻچڑا، مبارک ہووے۔ تے وت وت میں کروں پیسے شیسے ݙینداں، ویکھاں کہ صندوقڑی چ پئن تے وت میں گھنا ݙے۔ ہاں، موبائل گھنا ݙے۔ موبائل وت کیڑھا گھنسیں وت؟ ٹچ۔ ٹچ گھنسیں؟ ہاں۔ ٹچ توں بعد بہتر گزارا نہیں تھیندا، جان نہیں سݨدی، جان نہیں سݨدی پئی۔ ٹچ گھنا ݙے، ٹچ۔ چلو وت توں ٻہہ، بس ساہی کڈھ۔ امتحان دا مارے ہوسیں، کترا چلھے تے ٻہہ بھا سیک، میں وت تیں موبائل گھنا ݙے۔ ہاں۔ مبارکاں والے بندے آندے پئن، انہاں دی مبارکاں شمبارکاں جھلیندا پیاں۔ ہاں۔ وت تیں گھنا ݙے۔ اے اتھاں پئی راہوے ڈگری۔ ہاں، چنڳا بھلو، اللہ راضی۔ او مبارک ہووے، مبارک ہووے، ساݙا پتر پاس تھی ڳیا، میٹرک جو اچھے نمبر نال پاس تھی ڳیا، تے میں ساݙے گھر مٹھائی دے ڈبے گھنا۔ مٹھائی دے ڈبے گھنا؟ مٹھائی ہے؟ ہاں۔ اللہ راضی، اللہ راضی۔ ہاں۔ ہور خیر ہے؟ مبارک تے یار بندے ڈھڳ آندے پئن۔ ہک وینا تے ݙو آندا پیا۔ اچھا۔ نالے ٻچڑا اے شرط رکھی ٻیٹھا ہے کہ بھئی ہݨ میں موبائل گھنا ݙے۔ اچھا۔ ہاں۔ تیں والا پتر؟ ہاں، پتر رکھی ٻیٹھا۔ اچھا۔ اے ویکھݨ ویکھیا نا، اے پاس تھیا کہ فیل تھیا، میں تے شاید نظر کونی آندی۔ اچھا، نہیں، ہاں۔ اڄ کل والے جیڑھے ہن، او کوڑ ہی مار ویندے۔ ہاں، تیݙا پتر پاس ہے۔ پاس ہے؟ ہاں۔ ویکھݨ نمبر کتنے آئے نمبر؟ نمبر 938۔ 938 نمبر۔ ہاں۔ آئے۔ چنڳا رہ ڳیا تاں۔ حد تے چھݨوائی پئی ہے۔ اچھا، چھݨوا پئی۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اے کون لڳیا ہویا؟ اے بانٹے پراتے والے لڳے۔ بانٹے پراتے والے میرے تاں تئی کھانے نہ کھادے تے۔ اے پئے ڳئی میرے تے ٻانہہ کم نہیں کرے۔ اچھا، کم نہیں کرے۔ چھݨوا جی پئے ڳئی۔ چھݨوا، اچھا۔ ہݨ پتر ضد ماری شالا موبائل تے گھنا ݙے۔ اچھا۔ ہاں، وت ہݨ کیا کراں؟ لالا، ہک ڳالھ کرساں، ناراض ہی نہ تھیویں۔ اڄ میݙے چھوٹے ٻچڑے میٹرک کیتی۔ اچھا۔ توں میݙے مٹھائی دا ڈبہ چا کے۔ اچھا۔ کل میݙے چھوہر، یعنی کہ سال پہلے قرآن مجید حفظ کیتی۔ اچھا۔ میں اس ٹائم مٹھائی دا ڈبہ نہیں آندا۔ تہاݙا کم ہے مدرسیاں دے اتے جیڑھے حافظ تے عالم بݨدے پئن، انہاں دی حوصلہ افزائی کیتی کرو۔ اگر ہو سکے تو انہاں دی مدد کیتی کرو۔ اے دنیاوی تعلیم اے سانوں کم نہ ݙیسی، دینی تعلیم سانوں کم ݙیسی۔ حالانکہ توں پہلے میݙے کول مبارک کوئی نہیں ݙیوݨا جس ٹائم میݙے ٻچڑے حفظ کیتا۔ یار، اے ڈگری، ایندے وچ مطالعہ ودھا، فزکس ودھی، کیمسٹری ودھی، قبر دے وچ سانوں اے تاں کم نہ ݙیسی نا، کیمسٹری تاں کم نہ ݙیسی، کم ݙیسی تاں اوہ قرآن مجید کم ݙیسی۔ یار، تساں کوئی دینی تعلیم نوں زیادہ ترجیح ݙتی کرو، دنیاوی تعلیم نالوں۔ حالانکہ قرآن مجید دی ڈگری نالوں بھاری ڈگری وی کوئی نہیں۔ یار، اے کیوں لوگ یعنی کہ دنیاوی تعلیم نوں زیادہ ترجیح ݙیندن تے دینی تعلیم نوں زیادہ ترجیح نہیں ݙیندے یار؟ یار، تہاݙا کم ہے یار، دینی تعلیم نوں زیادہ ترجیح ݙتی کرو تے دنیاوی تعلیم، اے نہ آہدا پیا دنیاوی تعلیم نہ سکھو، دنیاوی وی سکھو۔ یار، جیڑھے ٻچے مدرسیاں دے وچ پڑھدے پئن، لکھدے پئن، قرآن مجید کرن پئن، انہاں دی حوصلہ افزائی کیتی کرو، تاکہ انہاں دا مزید اڳاں پڑھن، انہاں نوں شوق لڳے پڑھݨ دا۔ یار، ونڄ تے ساریاں ڳالھاں پوائنٹ آلیاں کیتیاں۔ تے ٹھیک ہے یار، ہݨ ساریاں نالوں زیادہ، ہݨ سب توں کوشش زیادہ کرساں دینی تعلیم نوں زیادہ ترجیح ݙیوݨ۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے۔ اے انجے کر، توں مٹھائی گھدی ونڄ، مٹھائی میں نہ گھندا تیرے کول۔ اے اتھے ساݙے محلے دے وچ ہک چھوہر قرآن مجید دا حفظ کیتے۔ اچھا۔ اے مٹھائی دا ڈبہ توں سندے۔ اچھا۔ ٹھیک ہے۔